السلام علیکم دوستو، کیا حال چال دوستو؟ امید کریندا تساں سارے ٹھیک ہوسو۔ دوستو، ایں ٹائم پچھوں ݙیہدے پئے وے، اڄ میں دھاوݨ آیا ودا تے سوئمنگ پول ہے کوٹ ادو وچ مون لائٹ۔ تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھسو، چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے ہݨ تہاکوں بیک کیمرے نال ماحول ݙکھینداں۔ ایں سائیڈ تے چھوٹی جیہڑی ہک پل ہے، ایں سائیڈ تے ٻالیں آلی دھاوݨ آلی جگہ ہے۔ تے ادھ اچ پل، ایں سائیڈ تے جیڑھے وݙے بندے دھاندے ہن انہیں دی ہے۔ ایݙو ترے سلائیڈاں ہن پیاں۔ تے باقی عوام دھاندی ودی ہے، ݙیکھو۔ ویڈیو اینڈ تک لازمی ݙیکھسو۔ ایݙو جیڑھے سامان وغیرہ پیا تھیا لوکیں دا۔ ایں سائیڈ تے عوام دھاندی ودی ہے، ݙیکھ سڳدے وے۔ ایں سائیڈ تے بندے دھاندے ودن۔ ایں سائیڈ تے جیڑھے فوارے ہن پئے ݙو، فی الحال تاں ترٹے کھڑن۔ تے ہک ایں جگہ تے وی ہے، او وی ترٹیا کھڑے۔ ہݨ میں ویندا پیاں جی سلائیڈیں دے اُتے، تے اتوں ڄل کے تہاکوں ماحول ݙکھیندا کہ کیویں ماحول ہے۔ ویڈیو اینڈ تک لازمی ݙیکھسو، تے جیڑھا دوست نواں ہے چینل تے، او لازمی سبسکرائب کریسی۔ جی، سیڑھیں دی طرفوں اساں ویندے پئے ہیں جناب اُتے، تے کجھ ایں طریقے دا ماحول ہے۔ جی فرینڈز، ایں جگہ تے ݙیکھ سڳدے ہو ماحول کجھ ایں طرح دا ہے۔ ݙیکھو۔ تے فرینڈز، پہ ہݨ بالکل کنارے توں اُتے آئے کھڑے ہیں اساں۔ ایں سائیڈ تے سبز ہی سبز ماحول ہے پورا۔ ایں سائیڈ تے اوہا سوئمنگ پول، پاݨی، اتھوں تے یار ݙر لڳدے۔ ہݨ میں اتنا اچاڑی توں آیا کھڑا، تلے ݙر لڳدے ایݙو ونڄݨ کنے۔ باقی لوگ چھوہر وغیرہ جیڑھے دھاندے ودن، اے کجھ ویو ہے پورا اتھاں سوئمنگ پول دا۔ میکوں تاں ݙر لڳدا ویٹھے تے ہک دوست ہئی او لڳا ڳئے تے اتھاں اے جیڑھا کالے کپڑے آلا کھڑے، اے آلا او ہے۔ تے باقی لوگ دھاندے ودن ماشاءاللہ۔ رمضان شریف ہے، جیکوں روزہ لڳیا ودا ہوندے، اتھاں ہی آندے، ٹھڈا پاݨی ہوندے، دھاں کے ولا لڳا ویندے۔ اوندے بعد ٻہوں سبز ہی ماحول ہے، خوبصورت جیہاں۔ تے اتھوں صرف تہاکوں ݙکھاوݨ آیا میں، میکوں ݙر لڳدا ہئی تے میں ایݙو کائنی ڳیا تے ولا ویندے پئے واپسی۔ ہݨ ݙیکھ سڳدے وے، ٻہوں خوبصورت پاݨی ہے، نیلا نیلا بالکل صاف پاݨی ہے۔ ہݨ میں پاݨی اچ ویندا پیاں تلے۔ دعا کرائے موبائل نہ وچ ونڄ پووے۔ آئی فون۔ ہݨ پاݨی اچ آیا ودا میں۔ ݙیکھ سڳدے وے پاݨی ہے پیا۔ تے میں ہݨ پاݨی دے وچ وداں۔ ہݨ ٻاہروں نکل آیا تے ہݨ ولا اݙے ویندا، تہاکوں ٻئی جگہ ݙکھیندا۔ جیڑھے فوارے ہن تہاکوں ݙسیندا ٻیٹھا میں، ہک فوارہ اے آلا ہئی، ہک او آلا تے ہک او آلا، ترے فوارے ہن پئے۔ تے ایں سائیڈ تے پہاڑ ہے پیا، ݙیکھ سڳدے وے۔ ایݙو ٹھڈا پاݨی ہوندے، موٹر لڳی پئی ہے وچ۔ جی، ایں ٹائم میں ایں پہاڑ تے آیا کھڑاں، ایندے وچ اتھاں موٹر لڳی کھڑی ہے، ایں سائیڈ توں اے پاݨی آندا پئے۔ تے ہک کزن او ودے تے اتھاں ہی آیا کھڑاں۔ اے دوست ہے نال، ایندا وی ہک یوٹیوب چینل ہے تے نواں نواں کریئیٹ کیتے سی زیبی ولاگ دے ناں توں۔ تے ایندے کنے پچھدے ہیں مزہ آندا پئے کائنا، مزہ آندا پئے دھاوݨ اچ؟ جی، ایں ٹائم ساکوں فل مزہ آندا پئے، فل انجوائے کریندے پئے اساں اپݨے دوست مزمل بھائی دے نال۔ انہیں دی تے ہݨ دھاں کے ولا جیڑھے ویلے گھر ونڄݨ پوسوں تے ولا وی تہاکوں سارا وزٹ کرویسوں ٻاہروں دا وی۔ تے ایں ٹائم ݙیکھو میں اتھائیں کھڑاں، موبائل میں بالکل اتنا بچائی وداں کہ چینل کوں لازمی سبسکرائب کریسو تے ویڈیو کوں وی اینڈ تک لازمی ݙیکھسو۔ کیونکہ اتنا محنت نال ویڈیو بݨدی پئی ہے۔ موبائل ݙیکھو، پاݨی وچ چا کے میں آکھنا موبائل۔ ایں موٹر دی طرفوں ایندے وچ پاݨی ویندے، انہیں پیپ دے ذریعے تے اݙوں نکلدے، جݙوں ہݨے تہاکوں ݙکھایا میں۔ باقی اݙوں عوام ودی ہے تھئی۔ ایں سائیڈ تے اے کوئی جگہ ہے پئی، سرکاری ہے میکوں لڳدے۔ تے ایں سائیڈ تے موٹر کوں بند آن کرݨ واسطے جیڑھے بٹن ہن پئے، او لائے ڳئے ہن۔ تے اتھاں جیڑھا پاݨی او تھوڑا ہک جھکا ہے، ادھ اچ ولا اتھاں سروں جھکا کائنی، اتھاں ٻال دھاں سڳدے ہن، ادھ اچ تھوڑا ہک جھکا ہے، ولا ایݙے 6 فٹ جھکا ہے پیا، اساں اتھاں نہیں دھاں سڳدے۔ تے سویر نال اتھاں تازہ پاݨی پیندے ہن، ایں پیٹر دے ذریعے، بور دے ذریعے کڈھیندے ہن، ایݙے ویندے، ولا ایݙے ٻاہروں جیڑھا فصلاں وغیرہ ہن، انہیں کوں پلیندن، جیڑھا اتھوں پاݨی کڈھیندن۔ تے نواں پاݨی اݙاؤ بور لڳے کھڑے نویں، اݙاؤ ایں سائیڈ توں چٹے بور ہن، انہیں دی طرف بھریا ویندے۔ روزانہ مطلب پاݨی چینج کریندن۔ ہݨ ڄل کے اڳوں تہاکوں میں ݙکھیندا جی ٹک شاپ، اتھاں دکان ہی ہے، تے او ڄل کے ݙکھیندا تہاکوں۔ ایں سائیڈ تے جیڑھی عوام ہے ساݙی طرح آ کے ٻہندن، جیڑھے ویلے دھاں کے تھکدن انہیں جہیں تے۔ تے ایں سائیڈ تے ٹک شاپ ہے پئی، فی الحال تاں بند ہے، رمضان شریف ہے، اوندے بعد ہر چیز مطلب دستیاب ہے اتھاں۔ نیو ٹیسٹی گوشت بریانی، اوندے علاوہ اے دکان ہے پئی، سبز سبز ماحول ہے پورا، پودے وی لائے تے نال پھل وغیرہ وی۔ ایں جگہ توں ویڈیو سٹارٹ کیتی ہامی تے ہݨ اینڈ اتھائیں ݙول کریسوں یا اتھاں ٻاہروں۔ تے ایں جگہ تے جیڑھا ہے نا ٻالیں والی جگہ ہے، اتھاں تاں بالکل ہی گھٹ پاݨی ہے، تقریباً بالکل گھٹ ہے، مطلب میݙے ٻال ہک ودے کھڑا تھیا کھڑے، لتیں توڑی پاݨی آندا پیا اوندے۔ فرینڈز، دھاں کے تے ہݨ ویندے پئے گھر دو تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ تب تک کے لیے دعائیں یاد رکھیسو، اللہ حافظ۔